First time I've been to Tigray in about a year. Ambassador America በኢትዮጵያ ኤርቪን ማሲንጋ ንዑደት ስራሕ መቀላትዮም هذا تأثيرهم زل أبناء جزءهم كوينو أوردي زخنا سكات كوت أي سكادم. لكنا باباسات بسنكي حيوانات أو قلقالتهم تأثيرهم قبل محبرة قدوس يارير زورتو روكستو عارو بيتكسيان تقراي كاسيسوم. Writer E. Jean Carroll has received a more than $5 million payment from President Trump. President Donald Trump قبل علي حانتي قوالا نسيتي نزاب صحو تاوي متقعتن سلامان لعلي حمشت نتبي $6 مليون كحس توسين لهم. سلام تنا أنا بزلهم ويفتحهم كبراتن كبرانن. أزي رورا ميديا يوم. إنه تكوس حبرتها زعلت كم زعبة واردنا أغربنا لكم لنا. كاب مبعتك ساب مودعتها مدبنا حبيبكم ناخذ سنحو بخبر نقدم. سناي مكرتال. أمباسادر أمريكا بإثيوبيا إيرفين ماسينغا نعودت سراح مغالات يوم بسنكية بسميناو كفال إثيوبيا بزي مقراتن للي شديشت عماوتي غصل زلو كويناتن دبنون نحماغن تبغون إيدا إقراء آي عرفتن زباها لله أمريكا لومي أب قدايات بوليتيكا تزوبا كزتي أب إثيوبيا زمدبرو أمباسادر إيرفين ماسينغا مغالات يلوم أت أمباسادر مغالان تبصح أمباسادر دكتور أديسالم باليمان على بيرو قدايات كوميونيكيشن دكتور أبراهام حوسن أب معرفو نفرتالو لابان قادر خيبهم أقرابلا كم زقبرلو تقليسهم أمباسادر ماسينغا مثل علوت حلفتي بهراو كللاوي منقس تقراي بمرغاب أبكير التقباب راس مما تسابوتات بتوسخي مثل مرحاتي بوليتيكا وبارتتاتن سيفيل محبراتن بمرخاب أبتبصحنة السبعوي حاجزاتن كالوت زعباتاتن كزتين مدبكا مزنبرو كوانتا تقلسان بزيكاتي مكتل سلستيوم منقستات زغوانا أمان إلى السفان وسنات حلفتي بيروتاتن نزترري وسنت سبات كركبكم زيكا علنا تقلسيوم بفلاي نبر بريزيدنت غزيوم محدار تقراي جنرال تادس وردن نعو بحيل عالي وزمص دكتور دبرصيون ገብረ ሚካኤልን ረኺቦ ከዘራርብ መደብ ኳንተ ነበረውም ብዝተፈላለየ ምክንያት ንምርኻበ ከም ዘይተኻለ ተሓቢሩም ከም ሓበሬታ ገለ ምንጭታትና ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ንምስጢራዊ ርክብ ናብ ኤርትራ ምኻዶምን ጀነራል ታደሰ ወረደ ድማ መዝኾነ ሰብ ከይራኸቡ ብትእዛዝ ሓላፊ ጸጥታ ፍስሐ ማንጁስ ከም ዝተዓገቱን ተገሊጹ ሊቃነ ጳጳሳት ትግራይ በሰንኪ ሃይማኖታዊ ግልጋሎቶም ተአሲሮም ክብል ማህበረ ቅዱስ ያሬድ ዘኦርቶዶክስ ተዋሕዶ ቤተክርስቲያን ትግራይ ከሲሱ እቲ ማህበር 8 ሐምለ 2018 ዓመተ ምህረት ኣብ ዕላው ገጹ ኣብ ዝዘርግሖ ሓበሬታ ዋና ጸሐፊ ቅዱስ ሲኖዶስ ትግራይ ብፁዕ አቡነ አረጋውን ሊቀ ጳጳስ ዘዋ ምዕራብ ትግራይ ሕሞራ ሀገረ ስብከት ብፁዕ አቡነ ናትናኤልን أب هيمانتاو قلقالتو من تلو دقنا نزي تدلي قداي بزي فقادو ميقففلو بمبالوم كما زتأثروا آفليتوم كلتيوم لكانا باباسات كاب حمل 4 عامة مرات جميروم سلكوم تمنتيلوم السورات قزا خوينوم كما زلو زقلسة تمقلسين زخونا سب ناب منبريوم خيرو كرخوم كما زتخلكلون آبريهم كابز بتوساخي መንፈሳዊ አገልጋሊ ብፁዕ አቡነ ናትናኤል ሎሚ ንቢቢሲ ትግርኛ ብዛሃቦ ቃል ዙርያ መንበሪኦም ብፖላዊ ሲሕሎ ከም ዘሎን ክሪኦም ንዝኸደ ሁሉ ከም ዝተኸልአን ገሊጾም هذا تأثيرهم زل أبناء جزءهم كوينو أوردي زخنا سكات كوت أي سكادم نتاو أي كالم كلاتنا تخلكلنا زخنا سكات أي تخالم سلكهم بترجع مكيرنا يلن أوردي سلكمون كم صوم كم زينة مسخنا كومينيكاتو خبر خمسة يخليه بلن E. Jean Carroll, who will not let being Donald Trump's sex abuse survivor define her. Writer E. Jean Carroll has received a more than $5 million payment from President Trump. President Donald Trump قبل لحان تقولان سيتي نزب صحو صوتها ومتقعتن سلمان لعلي $5.6 مليون كخحس توسين اللوم
ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ኣብ ልዕሊ ኣሜሪካዊት ደራሲት ኢጄን ካሮል ብዘብጽሖ ጾታዊ መጥቃዕትን ጸለመን ገበነኛ ኮይኑ ብምርካቡ 5.6 ሚልዮን ዶላር ካሳ ከም ዝኸፍል ተፈሊጡ ላዕለዋይ ቤት ፍርዲ ኣሜሪካ ነቲ ውሳነ ዳግመ ምርመራ ክገብረሉ ንምሕታት ዝሓሰበ ትራምፕ ነቲ ክፍሊት ከም ዘደናጎዮ ተገሊጹ ይኹን እምበር እቲ ቤት ፍርዲ ኣብ ዝሓለፈ ሰሙን ብዝሃቦ ትእዛዝ መሰረት ትራምፕ ነቲ ካሳ ክኸፍል ኣዚዙ እቲ ጾታዊ ዓመጽ ዝተፈጸመ ኣብ መፋርቕ 1980ታት እንትኸውን ኣብ 2014 ዓመተ ምህረት ድማ ስማ ብተደጋጋሚ ጸለማ መንባሩን ካብ ሽዑ ጀሚሩ እቲ ጉዳይ ኣብ ሕጊ ከም ዝጸንሐን ተፈሊጡ ወላኳ መኸርቲ ሕጊ ትራምፕ ነቲ ካሳ ክኸፍል ኣለዎ ዝብል ውሳነ ምጭብርባርን ሓሶትን ዝበዝሖ ውሳነ እዩ ክብል እንተነጸጎም ቤት ፍርዲ ኣሜሪካ ግና ነቲ ውሳነ ኣጽዲቑ ተግባራዊ ገይርዎ ኣሎ እታ ደራሲት ተዓዊትና ኢና እዚ ዓወት ኣብ መላእ ዓለም ናይ ዘለዋ ዋልድ ዓወት እዩ ክትብል ተሓጓሳ ገሊጻ ክቡራትን ክቡራንን ንሎሚ ዘዳልናልኩም ትሕዝቶ እቲ ክትከታተልዎ ጽናኹም ይመስል ነይሩ ንምክትታልኩም ካብ ልብና መስግን ብቐጻልነት መደባትና ቀልጢፎም ክበጽሕኩም ላይክ ሼር ሰብስክራይብ ብምግባር ቤተሰብ ኩኑ ሰላም